درہبات ءِ شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت بلوچی آزمانک ءِ دنیا ءُ حنیف شریف۔ نبشتہ ءُ خیال بانک آشا منیر ئیگ ءَ ءُ منت ءُ مہروانی واجہ صادق صبا ءِ شونکاری ءَ چہ کولواہ ءَ درآؤکیں تاکبند ازم ئیگ انت۔ بلوچی آزمانک ءِ چشیں مزنیں عمرے نہ انت کہ آئی ءِ اینچو دیمروی انت۔ بزاں کسانیں عمرے تہا بلوچی آزمانک ءَ مزنیں پندے برتگ ءُ بازیں کساسے ءَ ازمکاراں وتی کرد پیش داشتگ انت ءُ گوں نوکیں بنگپ ءُ خیال ءُ چار ءُ چیدگی آزمانکاں وتارا بلوچی لبزانک ءِ تہا منارینتگ ءُ زندگ داشتگ۔ انچو کہ بلوچی آزمانک ءَ نوکیت یا ماڈرنزم ءِ نیمگ ءَ سک باز دیمروی کتگ، ہمے نوکی ءِ تب ءِ نبشتہ کارانی تہا حنیف شریف یک انچیں نامے کہ آ ہچبر شموشگ ءُ بے ہیال کنگ نہ بیت۔ حنیف شریف بلوچی لبزانک ءِ ہما آزمانکار انت کہ آئی ءَ چہر ءُ شبین ءَ ابید نوکیں بنگپ ءُ نوکیں تکنیکاں گوں نوکیں درشانداباں ہم نبشتہ کتگ۔ آئی ءِ آزمانکاں وتارا گوں نوکیں داباں زندگ کتگ، چریشی ءَ چہ نہ ایوک ءَ حنیف شریف ءَ بلکیں بلوچی لبزانک ءَ ہم وتارا سرجمی ءَ نوکی ءِ نیمگ ءَ دیما برتگ۔ چوش کہ آئی ءِ آزمانکانی بابت ءَ تاکانی تاک پر بکن ئے کمیں، بلے من لہتے تک ءُ پہناتانی سرا لہتے تاک سیاہ کنگ لوٹاں۔ بلوچ قوم کرناں چہ واری ءُ بزگی ءِ دامن ءَ وتی زندگی ءَ گوازینگا انت، پمشکا چد ءُ ساری بزاں اولی زمانگ ءَ واری، گژنگی ءُ شدیگی، مہر ءُ دوستی ءُ درد ءُ پچی ءَ گوں دگہ بازیں بنگپانی سرا آزمانک نبشتہ کنگ بیتگ۔ ہمے رنگ ءَ لہتے وہد ءَ پد کم ءُ باز بنگپ ءِ تہا دیمروی اتکگ، بلے حنیف شریف چوش کہ وت نوکی ءِ منوگر انت ءُ آئی ءِ ہر وہد گوشگ انت کہ ٹو کریئیٹ سمتھنگ نیو، بزاں چیز ءَ نوک بکن، پمشکا آئی ءِ بنگپ نہ ایوک ءَ بلوچ راج ءَ گوں بندوکاں، بلکیں سرجمیں دنیا ءِ مارشت ءُ خیال آئی گورا گندگ باں۔ چوش کہ مہر ءُ دوستی، جتائی، قول ءُ قرار، بے وسی، بے چاڑی، انسان ءِ اندری جیڑہ، وہم ءُ وسواس، درد ءُ گم، بے تاہیری، بے مہری، بے وپائی ءُ دگہ بازیں۔ حنیف شریف ءِ دگہ یک خاصیتے اش انت کہ آئی ءِ آزمانکانی تہا لہتے انچیں بنگپ است کہ آ دیمروی ہنداں گوں ہچ سیادی نہ کناں۔ چوش کہ گواتانی دست ءَ کاگدے، آئی ءِ آزمانک گوں نوکیں تب ءَ بندوک انت ءُ حنیف شریف نبشتہ کنگ ءِ وہد ءَ چٹ آزات انت ءُ ہر وڑیں بنگپ ءَ ابید وتی جند ءِ ذاتی وسواس ءُ ترس ءُ بیم ءُ بے چاڑی ءَ ہم بیان کنت۔ آئی گورا فلسفہ ءِ وجودیت ہم گندگ ءَ کئیت، چوش کہ دیمروی ءِ لیکہ ادب ءِ تہا وتی جند ءِ ذات ءُ آئی ءِ ہستی ءُ وجود ءِ بابت ءَ نبشتہ کنگ ءِ منوک نہ انت۔ ہمے رنگ ءَ آزمانک ءِ تہا ہچ لیکہ ءُ پگر ءِ منوک نہ انت، پمشکا آئی گورا ہر وہد ءَ ہر وڑیں بنگپ ءُ تب ءُ مئیل کوہنیں بہ بنت یا نوکیں، آہان ءَ زوریت ءُ بیان کنت۔ کوہن ءَ نوک کنت ءُ بیان کنت ءُ نوکین ءَ نوکتر کنت ءُ دیما ئے کاریت۔ اے دور ءِ تہا مزنیں کساسے ءَ آزمانک نویسگ بوہگا انت، چوش کہ منیر احمد بادینی، واجہ اے آر داد، ڈاکٹر ناگمان، یونس حسین ءُ حنیف شریف ءِ گورا بنگپ چہ آدگراں جتا انت۔ انچو کہ منیر بادینی ءِ کرا ہم ڈاکٹر ءِ بنگپانی کمو رنگ گندگ ءَ کئیت، بلے گیشتر نفسیاتی رنگ سہرا ئے بیت۔ منیر ءِ بنگپ ہر وہد ءَ انسان ءِ تہی جیڑہ ءُ وسواس ءُ بیم ءُ ترس انت ءُ حنیف ءِ کرا ہم ہمے نفسیاتی بنگپ ہست انت، بلے دگہ نوکیں آزمانک نویسانی کرا اے وڑیں بنگپ ترا دست نہ کپیت۔ اگاں ما اے پڑا حنیف شریف ءِ زبان ءُ بیان ءِ گپ ءَ بکنیں تہ منا ازرا پاؤنڈ ءِ ہما گوشتن گیر کئیت کہ ہمے حوالہ ءَ دیم ءَ آرتگ کہ ازمکار چے نبشتہ کن مارا متاثر نہ کن، چون نبشتہ کن ما متاثر بیں۔ حنیف شریف ءَ تکنیکی تجربت ہم شریں وڑی ءَ کتہ، چوش کہ آئی ءِ آزمانکانی دومی کتاب تیراں دسک ءِ تہا آئی ءَ تکنیکی تجربت سک باز شریں وڑی ءَ کتگ۔ اے کتاب ءِ توکا حنیف ءَ نمدی ءِ تکنیک بزاں لیٹر تکنیک، مونولاگ تکنیک، ڈائری تکنیک، گلگداری تکنیک ءُ دگہ بازیں تکنیک ہم کارمرز کتگ۔ ما گوشت کنیں کہ تیران دسک آئی ءِ بنداتی آزمانکانی کتابیں۔ گوشگ ءِ مانا اش انت کہ ڈاکٹر ءَ بندات ءَ تکنیکی تجربت بزاں آئی ءَ دراہیں تجربتانی کوشست کتگ ءُ اے گپ ءِ پدری ہم کتگ کہ اے تجربتانی تہا آزمانک نبشتہ کت کن۔ ہمے رنگ ءَ مقبول ناصر تیران دسک ءِ پیشگال ءِ تہا نبشتہ کنت کہ آئی ءِ ہر پلاٹ، کارست، ندارگ، وہد ءُ جاگہ ءُ ایدگہ لوٹ ءُ گزراں ابید ہم آ پہ وتی ساچشت ءَ نوکیں رنگ ءُ وسیلہ یے درگیجیت۔ ہمے درگت ءَ نوکیں آزمانک ءِ سفر ءَ بازیں نام دیم ءَ کئیت، بلے چریشاں حنیف شریف ہما نام انت کہ آئی ءِ گیشتریں آزمانکانی تہا چہر ءُ شبینی رنگ گندگ بیت۔ چہ گواتانی دست ءَ کاگدے، من ءُ تو، آئی ءِ اسٹائل ءَ انچو گمان بیت گوشئے کسے چارراہ ءِ سرا اوشتاتگ ءُ رپٹگ ءَ انت۔ آئی ءَ وتی نزیک گور ءِ ہچ سما نیست یا آئی ءِ شری ءِ شہر ءِ سرا بالیں کپودر ءِ تمثیلی کسہ۔ آ دراہ وش بال اتاں ءُ مزنیں شہر ءِ سرراہ ءَ ہم بلد اتاں، اے چہ درائیناں کستر ات ءُ مزنیں شہر ءِ راہ ءَ ہم سرپد نہ ات۔ پمشکا آ چہ دراہیں کپودراں گسر بوتگ ات۔ یک کپ ءُ تہنا پش کپتگ۔ کسہ ءِ ابیتکی ءُ اشارگ ءِ تہا درشانی آزمانک ءَ بازیں مانایانی تہا بہر کنت ءُ زبان پراہیں آزمان ءِ دلبند ءَ آ دلوارگ ات، آئی ءَ را سک بیم آہگ ءَ ات۔ آ حیران ات کہ چون بکن یا اے بہر ءَ بگند کہ آئی ءَ وتی ارواہ قید کت ءُ دل دپ ءَ آورت ءُ چم بست انت ءُ پدا شہر ءِ سر ءِ بالیں کپودرانی رم ءَ ہوار بوہگ ءِ ہاترا بالی کت۔ آئی ءَ شہر ءَ رسگی ات، رم ءَ ہوار بوہگ ات، مات شوہازگی ات۔ داں جست بکنت کہ منی مہر ءُ تئی چم پرچا یک انت؟ اللہ ءِ میار ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔